يامغۇرنى بىرەر قېتىم ئويلاپ باقتۇقمۇ؟ نېمىسىنى دەمسىز؟ بىر مۇنچە تەرەپلىرىنى ئويلىشىمىز مۇمكىن. بىز ئەمدى پەقەتلا يامغۇرنىڭ يېغىشىغا قاراپ باقايلى. يامغۇر تامچىلىرى 6 مىللىمېتىر چوڭلۇقتا بولۇپ، بۇنىڭدىن چوڭ بولمايدۇ. يەنە كېلىپ، يامغۇر ياغقاندا ئەسلا بىر-بىرىگە تەگمەيدۇ. ئېگىزدىن پەسكە تاشلانغان بىر جىسىم يەرنىڭ تارتىش كۈچىنىڭ تەسىرىدىن بارغانچە سۈرئىتى تېزلىگەن ھالەتتە يەرگە چۈشىدۇ. ئەمما بۇ كىچىككىنە يامغۇر تامچىمىز بولسا، خۇددى يەرنىڭ تارتىش كۈچىگە جەڭ ئېلان قىلغاندەكلا، مۇقىم سۈرئەت بىلەن يەرگە چۈشىدۇ. بۇ ھادىسىنىڭ ئاجايىپ چوڭ ھېكمىتى باردۇر. چۈنكى يەرنىڭ تارتىش كۈچى قانۇنىيىتىگە ئۇيغۇن ھالدا، بىر قانچە مىڭ مېتىر ئېگىزلىكتىن چۈشىدىغان تامچە يەرگە ئوقنىڭ سۈرئىتى بىلەن چۈشەتتى. ناھايىتى تېز، تەشكۈچى، ۋەيران قىلغۇچى ھالەتتە. يامغۇرنىڭ ھاسىل بولۇشىدىكى يۈزلىگەن ھېكمەتلىك جەريانلارنى بىر چەتكە قايرىپ قويغان ھالدا سوراپ باقايلى. بۇ يامغۇر تامچىلىرىنىڭ بويىنى كىم بەلگىلەيدۇ ۋە ئۇنىڭدىن چوڭ بولۇپ كەتمەسلىكىنى كىم توسۇيدۇ؟ مىليونلارچە تامچىلار بىرلا ۋاقىتتا يەرگە قاراپ چۈشكەندە، شاماللارنىڭ تەسىرىگىمۇ قارىماستىن بىر-بىرىگە تەگمەيدۇ. بۇ تامچىلارنى بىر-بىرىگە تەگكۈزمىگەن قۇدرەت ئىگىسى كىم؟ يامغۇر تامچىلىرى يەرنىڭ تارتىش كۈچى قانۇنىيىتىگە قارىماستىن، مۇقىم سۈرئەت بىلەن يەرگە چۈشىدۇ. يامغۇر تامچىلىرىنىڭ ئوقتەك ئېتىلىپ چۈشۈشىگە رۇخسەت بەرمىگەن مەرھەمەت ئىگىسى كىم؟ يامغۇرنىڭ بۇ شەكىلدە يېغىشى ئۇنىڭ ياغدۇرغۇچىسىنىڭ بارلىقىنى تەقەززا قىلىدۇ. ئۇنداقتا، ئاسماندىن بۇ سۇنى ھېكمەت بىلەن چۈشۈرگەن ۋە ئۇنىڭ بىلەن يەر يۈزىگە ھاياتلىق بەرگەن كىم؟ پۈتۈن بۇ سوئاللىرىمىزغا قۇرئان جاۋاب بەرسۇن. ئەگەر سەن ئۇلاردىن، بۇلۇتتىن يامغۇر سۈيىنى چۈشۈرۈپ، ئۇنىڭ بىلەن ئۆلگەن زېمىننى تىرىلدۈرگەن كىم؟ دەپ سورىساڭ، ئۇلار چوقۇم، ئاللاھ دەپ جاۋاب بېرىدۇ. يا رجائي.